مديني جي مير جا ديوانو ڪربلا جي ميدان ۾ منهنجي مرشد حسين 72 ڪهائي ڇڏيا. مان ڇو نه انهن جي تعريف ڪيان جيڪي مٺي محمد ڪريم جي ننڍڙي نياڻي جا ٻچا ها. امام حسن ۽ حسين خدا جو قسم مديني جي مير کي ايڏا ته پيارا ها، ايڏا ته پيارا ها جيڪي منهنجو سهڻو نبي دلبر نبي پنهنجي سيني تي ننڊون ڪرائيندو هو. مان ڇو نه چوان افضل هي ڪل جهان سي گهرانا حسين ڪا سب نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا چئي ٿو اڪ پلڪ ڪي ٿي حڪومت يزيد ڪي صديان حسين ڪي زمانا حسين ڪا. بخاري مسجد ۾ اچڻ وارو قيامت تائين يزيديت مرده باد جا نعرا به لڳندا رهندا، حسينيت زنده باد جا به نعرا لڳندا رهندا، يزيدين هارايو آ، حسينين کٽيو آ. ڇو ته ٽائيم تمام مختصر، مان انهن جوانن جي تعريف ٿو ڪيان جيڪي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم کي ايڏا ته پيارا ها جن جو روئڻ به حبيب ڪبريا برداشت نه ڪندا ها. ڪربلا جي ميدان ۾ منهنجو سهڻو حسين ظالمن سان مقابلو ٿو ڪري، 72 ڪسجي ويا آهن، معصوم ڪسجي ويا آهن، جوڌا جوان ڪسجي ويا آهن، اڪيلو حسين انهن ظالمن سان وڙهي ٿو. تاريخ جا ڪتاب لکن ٿا، خيمي مون سهڻي علي سهڻي حسين جو پٽ وڏو پٽ علي اڪبر نڪري آيو، چوي ٿو بابا مون کي موڪل ڏي ته ڪربلا جي ميدان ۾ انهن ظالمن سان وڃي مان مقابلو ڪيان. توهان پوڙها به آهيو، مان جوان آهيان. مون کي موڪل ڏيو، مان وڃي وڙهان. پر بخاري مسجد وارو اولاد پيء ماء کي ڏاڍي پياري. فرمائي پٽ علي اڪبر توکي موڪل نه ڏيندم، ڇو ته تون منهنجي ناني محمد ڪريم جي تصوير آن ۽ سهڻي علي اڪبر جو چهرو سهڻي محمد مير سان ملندو. چوندا آهن نه الاڻا فلاڻا تنهنجا مهانڊا ته ناني تي هن، چاچن تي هن، مامن تي هن. علي اڪبر حسين سائين جو پٽ ان جو مهانڊو حضور سائين سان ملندو هو. پاڻ فرمائن ٿا پٽ تون منهنجي ناني جي تصوير آن، توکي مان ڪربلا ۾ انهن ظالمن جي هٿون شهيد ڪرائڻ نٿو چاهيان، پٽ تون خيمن ۾ ويهي ٻچن جي سار سنڀار ڪر. سهڻو علي اڪبر پنهنجي بابي کي ٻانهون ٿو ٻڌي، ايلاز ٿو ڪري، منٿون ٿو ڪري، بابا مهرباني ڪر مون کي شرمندو نه ڪر. چوندا، ايڪويهن سالن جو نوجوان پٽ خيمي ۾ ويٺو آ، وري پوڙهو ابو ٿو وڙهي. مجبور ڪيائين سهڻي حسين کي، سهڻي حسين سين فرمائي پٽ! ٺيڪ آ جي نٿو مڙين ته موڪل ڏيانء ٿو پر پنهنجي ڦڦي کان به موڪل وٺجانء. تون ان کي ڏاڍو پيارو آ، ڇو ته توکي ان پاليو آ. قمبر جا مسلمانو، بخاري مسجد وارو، هن محلي جا مسلمانو اڄ مان انهن هستين جي تعريف ٿو ڪيان جيڪي مٺي محمد عربي جا گلاب جا گل هيا. سهڻو علي اڪبر جيئن جو خيمي ۾ آيو، ڦڦي جي هٿ ۾ الله جو قرآن، قرآن جي تلاوت ٿي ڪري. مٿو اچي بيٺو آ، چوي ٿو ڦڦي، زندگي ۾ ڪڏهن مان توکي ڪو سوال نه ڪيو ٿمائين، اڄ پهريون سوال به منهنجو اهو آخري سوال به هو. ڦڦي مٿي تڪي چويس ٿي پٽ، اهڙو سوال نه ڪجانء، هي مدينو ناهي، پٽ هي ڪوفي جو شهر ظالمن جو شهر آ، پاڻي نه گهرجانء، کارڪون نه گهرجانء، تنهنجي ناني محمد جو مدينو نه ٿي، هي ظالمن جو شهر آ جنهن ۾ تنهنجو ادو ننڍڙو علي اصغر تڙپندي تڙپندي شهيد ٿي ويو، ظالمن ڍڪ پاڻي به نه ڏنو آ، مسلمانو ڪلمي وارو منهنجو سهڻي حسين جي پياري ٻچي علي اڪبر فرمائي ڦڦي پاڻي گهرڻ نه آيو آن، کارڪون گهرڻ نه آيو آن، بي بي زينب ٿي چويس ٻچڙا جي جان گهرين ته مان جان ڏيڻ لاء به تيار آهان پر پاڻي کارڪون مون کان نه گهرجانء. مٿو بيهي چويس ته ڦڦي! جان وٺڻ نه آيو آهيان، جان ڏيڻ جي لاء موڪل وٺڻ آيو آهيان، موڪل ڏي ته ظالمن سان وڃي وڙهان. موڪل ڏي. بي بي زينب جڏهن اهي لفظ ٻڌا ته بيهوش ٿي وئي. سهڻو علي اڪبر مٿو بيٺو آ، سهڻو حسين ڀڄندو آيو، فرمائي پٽ جلدي ڪر، ڦڦي جي هٿن ۽ پيرن کي مهٽ. سهڻو حسين مٿو پنهنجي پٽڪي جي پلان سان پنهنجي ڀيڻ کي هوا ٿو هڻي. جڏهن بي بي زينب سائڻ هوش ۾ آئي ته ڪي چوي ٿي پٽ علي اڪبر فرمائي جي ڦڦي چي موڪل ٿي ڏيانء موڪل ٿي ڏيانء وڃ ظالمن سان وڃي وڙهه. چويس ٿو ڦڦي پهريون موڪل نه پئي ڏئين هاڻي وري موڪل ڪيئن ٿي ڏئين؟ چي پٽ علي اڪبر جڏهن مان بيهوش ٿي ويم اکيون بند ٿي ويون خواب ۾ ناني محمد عربي جي زيارت ٿي وئي ناني سائين فرمايو زينب منهنجي ٻچي کي نه بيهار منهنجي ٻچي کي موڪل ڏي جي ڪربلا جي ميدان ۾ اچي شهادت جو تاج پائي ناني محمد وٽ پهچي حوض ڪوثر تي به نانو استقبال ۾ بيٺو. بخاري محلي جا مسلمانو، مديني جي مير جا ديوانو، قمبر شهر جا مسلمانو، اڄ مان حسين جي واکاڻ بيان ڪيان، ڏينهن پورو ٿي ويندو، انهن هستين جي واکاڻ نه کٽندي. موڪل جو ورتائين، حضرت حسين سائين پٽڪو مبارڪ مٿي تي ٻڌرائي، پٽ هي پٽڪو ابي جو نه ٿي، هي ڏاڏي عليء جو پٽڪو ٿئي. پٽ، هي تلوار به ڏيانء ٿو. تلوار منهنجي ابي جي تلوار ٿي. وڃ ظالمن سان مقابلو ڪر. هي شينهن وانگر للڪار ڪري. هي جڏهن ڪربلا جي ميدان ۾ پهتو آ، تاريخ جا ڪتاب ٿا لکن. شمر بيمان بيٺو هو. ڀرسان ابن سعيد پڇيس ٿو، شمر کان هي ڪير آ؟ اهڙو سهڻو چهرو اسان ڏٺو ناهي. شمر چويس ٿو، توهان نه ٿا سڃاڻيو، مان سڃاڻيانس ٿو. حسين جو وڏو پٽ علي اڪبر جنهن جو چهرو مصطفيٰ ڪريم سان ملي ٿو. انهن ڇا چيو؟ چي بابا اسان ان سان نه وڙهنداسين جنهن جو چهرو ناني محمد سان ملي ٿو، اسان ان سان مقابلو نه ڪنداسين، تلوار نه هلائينداسين. علي اڪبر سائين فرمائي، اچو نه مان بيٺو هان، اچو! ڪير ٿو اچي؟ انهن چيو، سائين اسان ٻانهون ٿا ٻڌون، اسان توهان جي ويجهو نه اينداسين، ڇو؟ تنهنجي تصوير حضور سائين سان ملي ٿي. هيا ته نالي ۾ مسلمان پر اندر جا کوٽا ها. الله اندر جي کوٽن ميرن کان بچائي آمين ته چئو. علي اڪبر سائين فرمائي توهان نه اچو ته نه اچو پر مان ضرور ايندومانو. مان پنهنجن جو پلاند ڪندم. هي ميدان ڪربلا ۾ جيئن جو اندر سهڻو علي اڪبر لٿو هيئن شينهن وانگر هڪل ڏني. هي گجگوڙ ڪري جو هينئن جو لٿو تيئن تلوار ڦيرائيندي وڃي ٿو. ڪافي ماڻهو جهنم رسيد ڪري ڇڏي. تاريخ جا ڪتاب لکن ٿا، 500 ماڻهو جهنم رسيد ڪرڻ کان پوء گهوڙي کي موٽائي خيمي وٽ آيو. فرمائي ٿو، بابا! فرمائي، جي پٽ، ڪيئن موٽي آيو آن؟ چي، بابا ڳالهه ٻڌي ٿي، اڃ ڏاڍي لڳي آ، نڙي خشڪ ٿي وئي آ، بابا قربان وڃان، ٿورو ڍڪ پاڻي جو ملي، مون کي پاڻي ڏي ته مان نڙي سائي ڪيان، پوء سڄو ميدان توکي صاف ٿو ڪري ڏيان. سهڻي حسين فرمائي ٻچا! شرمندو نه ڪر، تنهنجو علي اصغر ڀاء تڙپندي تڙپندي شهيد ٿي ويو جو ان کي پاڻي جو ڍڪ پياري نه سگهيم، هاڻي ڪاڏهون مان توکي پاڻي ڏيان، هي ڪربلا جا ظالم ماڻهو درياء تي به قبضو اٿن جو پاڻي پيئڻ نه ٿا ڏين، پکي پاڻي پيئن ٿا، جانور پاڻي پيئن ٿا پر پاڪ محمد جي گهراڻي جو پاڻي بند ڪيون ويٺا آهن. پٽ، پاڻي مان وٽ ڪونهي، پر جي تون آيو آن، توکي مان واپس نٿو موٽايان. پٽ، آيو آن ته مان انتظام ڪيان ٿو. اڄ به منهنجي زبان ۾ ناني محمد جي زبان جو تاثير موجود آ، جيڪو ننڍي هوندي ناني محمد جي زبان چوسيندو هوم، اڄ به اثر موجود آ. پٽ، مان پنهنجي زبان ڪڍي تنهنجي وات ۾ ٿو وجهان. تون چوسڻ شروع ڪر، اڃ ختم ٿي ويندئي، بک ختم ٿي ويندئي، درد دور ٿي ويندئي. اچي ٿو سهڻي علي اڪبر جي وات مبارڪ جي اندر، سهڻي حسين سين پنهنجي زبان مبارڪ وڌي، ائين چوسيندي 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 سهڻي علي اڪبر کي ننڊ اچي وئي، اکيون بند ٿي ويس، خواب ۾ حضور سين جي زيارت ٿي ويس، پاڻ فرمائين ته پٽ پٽ علي اڪبر، اڃا ناني محمد جون زبانون ڇو ٿو چوسين؟ جلدي ڪر نانو تنهنجو قربان وڃان ابي جون زبانون نه چوس، نانو محمد عربي تنهنجي حوض ڪوثر جي ڪڏي جو انتظار ۾ بيٺو آ. ابي جون زبانون نه چوس. ائين اکيون جو کوليائين، چويس ٿو بابا هاڻي اسان جي موڪل هڻي. ۽ انشاء الله رب جنت ۾ وري ملائيندو. هينئن جو علي اڪبر سائين ميدان ۾ ويو، انهن ظالمن مشورو ڪيو، هي علي اڪبر حسين جو پٽ آ، هي علي جو پوٽو آ، هي پاڪ محمد جو ڏوهٽو آ، دلير آ. هن. هن سان ڪير مقابلو ڪندو؟ هڪ نه وڃي، ٻه نه وڃن، ٽي نه وڃن، چار هن جي سامهون نه وڃن، 40 50 جو دستو وڃي پوء هن سان وڃي مقابلو ڪريو. هڪڙي شينهن جي پويون 40 ڪتا لڳا، توهان پاڻ سمجهو. اچي جو شير جي پويون لڳا، 40 50 ماڻهو جو دستو، ڪنهن علي اڪبر جي گهوڙي تي وار ڪيو، ڪنهن علي اڪبر جي جسم تي وار ڪيو، تاريخ جا ڪتاب لکن ٿا، ٽڪرا ٽڪرا ڪري ڇڏيو اٿن، ٻوٽي ٻوٽي ڪري ڇڏيو اٿن، ظالمن کي رحم نه آيو، پر منهنجو سهڻو حسين ڪربلا جي ميدان ۾ پنهنجي چادر مبارڪ ڪلهن تان لاهي، پنهنجي ٻچڙي جي لاش جي ٻوٽي ٻوٽي ميڙي ڪربلا جي ميدان ۾ خيمي ۾ کڻي آيو آ، پنهنجي ڀيڻ کي چوي ٿو، ادي! هي تنهنجي ٻچڙي علي اڪبر جو لاش آهي. ڏسو ته نبي جي گهراڻي جو صبر، مٿي تڪي چوي ٿي، انا لله و انا اليه راجعون.